محمد في اول كلامنا اللهم صل على محمد في وسط كلامنا اللهم صل على محمد في اخر كلامنا رحمان الرحيم الله میری پہلی کلام وچ مصطفیٰ تے درود ہوئے میری زندگی دی درمیانی کلام وچ مصطفیٰ تے درود ہوئے میری زندگی دی آخری کلام وچ مصطفیٰ تے درود ہوئے یا دائم بلا زوال یا قائم بلا فنا یا میسر بلا وزیر یا متکبر انا عبدک الضعیف الذلیل رحمان الرحیم اللہ حاجات پوری فرما بانیان دا خرچ بات شمار فرما ٹوراون والے نوں قدم قدم دا صلہ عطا فرما ذکر کرن والے نو صلہ عطا فرما مرحومین تے رحمت نازل فرما جتنا زندن کریم اللہ صراط مستقیم تے ٹرن دی توفیق عطا فرما ساری مستقیم دا نام علی اے سانو اس حق تے ہمیشہ قائم رکھ اللہم صلی علی محمد و آل محمد بلند صلوات قبل اس سے کہ ذکر دی ابتدا کراں میں تین واری درود پڑھن تو بعد تانوں آکھیا درود پڑھو تے وہی تو سب پورا نہیں پڑھیا اجازت ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبي توجيه صلوات وعلى أخيه وفضيله وفارسه علمه علم الأولين والآخرين يا سب الدين أمير المؤمنين نارا يا حيدري وعلى السيدة الجليلة لما غير مولما سيدة النساء العالمين بطولة بلند سروات قبل اس دے کے ذکر دی ابتدا کراں اللہ کریم تخلیق کائنات کرن تو پہلے اس تخلیق دے وارث بنائن ہن کوئی نہ منے تو ساری کئی جانگے اللہ قرآن وچ آدم دا فرشتیاں دے بارے ذکر کریندا ہے قرآن آدھا اے کون ہن فرشتیاں آکھیا تیری ذات جان دی سانوں کیا پتہ اللہ آکھیا آدم تو جاننا جی اب میں جاننا آدم علیہ السلام نے انہاں تاج علیہ دا تعارف کرایا ہن اساں کہیں تو پوچھ ہی نہیں سکدے آدم تو پہلو تاج علیہ کون ہے اساں انہاں تو کی پوچھنا جنہاں ساری زندگی مننا ہی کچھ نہیں توحید منن دا مطلب اے نہیں جے بندہ مصطفیٰ نوں وہ کچھ منے جیویں اپنا شعور اس مصطفیٰ نو توحید دے معیار تے مننا ہے جے توحید دا تعارف کرایا ہے اللہ کائنات وچ کوئی اپنا پسندیدہ عبد بنایا ہے تو وہ محمد ہن تو ہی آنا میں ہی عبد ہاں اُدھر کہ گل چنگی نہ ہوئے یا منہ چنگا ہوئے یا گل چنگی ہوئے تو جے دوئیں چنگیاں نہ ہوئے اگر اُدھی ذات نے عبد بنایا نا تے عبد ہے چا عبدہ پہلو تعارف پڑھو آپ تو کہیں نوا دن یہ سارے انبیاء مرسل اللہ دے آپ دن مگر ہی نہ کوئی ایک عابدی نہیں جنو کلمے چ تعارف رکھے ہو اس عابد سوائے میرے محمد دے محمد عبد ہو و رسول محمد عبد رسول اپنے تعارف دے نال نہ رکھے اس محمد سب تو زیادہ تعریف کیتا گیا جی دی گھر دی تعریف نہیں کریں دے انہاں کی داد دیونی میں او دی تعریف دی گل پہ کرے نا جی دی اللہ تعریف کرے تو وہ محمد سڑی دا
اچھا کچھ چیزاں بندے سانو سمجھتے ہیں شیعہ دیوانے کمل پاگل ویکھو جیڑی حمد ہے نا حمد تعریف نو دن نعت تعریف نو دن قصیدہ تعریف نو دن مگر انہاں دی شان وچ بھی شان وکری وکری ہے ہن تے تینوں پتہ لگ سی بھی اللہ دی حمد اس واسطے حمد جو اللہ دی حمد او دی اپنی حمد اے کہیں دی دتی ہوئی تعریف نہیں محمد جیا وجود بناونا یہ اسے دا کم ہے علی نو وجود دے منا یہ اسے دا کم ہے تخلیق کر کے اپنی پسند وکھری کرنی مڑ اس پسند کان مخلوق بنا کے پتہ کرنا کون میرے پسند نو پسند کریندا ہے ایڈا نہ ونجی جو تو اللہ دی پسند تو ہی دور ہو جاوے ہم تو اس تعریف کو کہتے ہیں جو اس کی اپنی ہو صرف لائق حمد ہے او دی ذات سزاوار ہے حمد کہیں دی نہیں نعت کہیں نوا دن اس تعریف نوا دن جیڑی کہیں دی دتی ہوئی ہو بولو یار بولو یار بولو یار پریشان ہو گئے ہو خدا دے منن واسطے اگر تو او دی تخلیق ویکھے نا او دی تخلیق چ محمد ہوئے چلو تھوڑی جی گل تین پنجویں امام دی سنا دیا آ گئی ہے تو ہی سنا پنجویں امام گلوں ایک بندہ آیا مولا جیڑا قرآن دا تبارک اللہ واسن الخالقین میں خوبصورت مخلوق خلق کرے نا وہ اللہ سالی بارو آ کے اگلے ویلے والے ذاکر ممبران سے پڑھ دیا ہوں تاں مشکل ترین کور سے سابقہ دور دے جملے پڑھنے مصطفیٰ تخلیق خدا چ او نورانی تخلیق ہے جنوں اللہ محبوب کرے انہوں محمد کی اچھا وت قرب دی دنیا نہیں سمجھو میں کسی دے شعر پڑھنا اس دو رکعت نماز قربتن اللہ دے قرب دے ذریعے بلے نے دو رکعت چار رکعت کدی مکے لگا گیا کدی مدینے لگا گیا کدی کربلا لگا گیا نماز جتھے ہی پڑھی نے قربتن او دے قرب واسطے تے جے رسول معراج تے سڈے اسو کولو بہا کے تے موڑا دا ہے میرے ہور قریب ہو مخلوق نوادن جیڑی اللہ دا قرب گولے ودی محمد اس نوادن جنوں اللہ کولو بہا کے تے آکے ہور نیڑے ہو کدی کدی میرا دل آتا ہے جیڑے نہیں تنگ ان سادروں نوں دساں ایتھے چنگی ودھیا مسیت کائی نہ اللہ نوں آکھیں آ جنا نبی نوں ایتھائیں معراج چکر آ جدا وکھاونا ہی اپنا گھر ہی تے یہی تے تیرا گھر ہے مسیت معراج نسوا کیا اللہ کے سمندوانے والے سیاح ہو من اتنے قبضہ گرو پر آدھے اتنے تو ساری مسیطاں قبضہ ہے خانہ کعبہ تے قبضہ ہو سکتا ہے میں تا عرشی گھر محمد نو وکھا کے اپنے کول مہمان کر کے چھوٹے تو لائے تے وڈے حضرت تائیں سارے نو دسیا ہے جینو میں عرشی گھر وکھایا ہے او ہو رے جڑے تس ہو رے میرے اللہ دی اپنی شان ہے شان تو پتہ لگدا ہے نعت اس تعریف نو آدن جیڑی کہیں دی دتی ہوئی ہوئے دیوان اللہ کمزور نہ ہوئے کی کرا میں تو گل کرن تو پہلو خوش ہو گیا کیسے جملہ دا ربط میرے ذہن چ آیا ہے
بھئی اللہ رحمان تے رحیم ہے جل ہر عالم کان محمد رحمت بنایا سوں، رحمت بنا کے مڑوی رحمان تے رحیم ہے انہوں اللہ کھیندہ ہے توہاں میں ایسا اللہ نو بندیاں نال ودے رلینے ہیں اللہ دے سجدیاں چھ پتہ لگدا ہے جو کوئی حسینی مخلوق ہے، اللہ دے رکوعاں چھ پتہ لگدا ہے کوئی موسیٰ کاظمی مخلوق ہے، اللہ دی عبدیت چھ محمد چھ پتہ لگدا ہے کیسا عبد ہے، سارے نبی آدھن اللہ سے تیرے عبد ہیں، تیرے نوکر ہیں، تیرے غلام ہیں، تیرے آنکھیں لگنا لے ہیں، اللہ دے سارے ہو مگر جی میں محمد عبد ہیں، اے میں جتنے تائیں آنکھاں نہیں نہیں دی زبانی نطق نہیں کرے تھی، ایسا محمد تو بعد اتھے نات رک گئی، نات تو بعد تیسری شان شروع ہوئی قصیدے دی جیڑی اللہ تے علی نبی دی دتی ہوئی شان ہے، ولی نے ولی تو ولی بنایا، آپ ولی آئی تھی آخر محمد تو ہی ولی ہوئی تو بعد دو رہ گیا سے تو بعد تریہ ہور منا یہ چاہ جو تُسا وکھرے ہو بنجو میں وکھر ہو بنجا، کعبہ قوسین عودنا دی منزل تے اللہ نے رسول نے سدایا، دیکھو میں مجمع تھوڑا سمجھ کے نہیں پہ پڑھتا، پانچ سات بندے اس تو تھوڑے ہو میں نا میں موڑی پڑھنا ہی، مگر ایک اللہ دے خط دی تعریف بے کرنا، اللہ نے خط لکھیا میٹھے مدنی عربی نو، جبریلہ خط لائے ونج لکھ کے لائے ونج لکھنا کہ ہے سونا کاغذ تے سونی ماسے، میں خط لکھ دا تے ہاں بے واسے، میں بے قرارا ہے تے کو کسے، میں پیار دی انتہا کرے نا تو آت صحیح ایک صلاح کرے نا، تحریر مک گئی تو مختصر رہے، میں لا مکاہاں تو ساندھا گھر رہے، نہ سوچے ہرگز جو بم سفر رہے، سردی گرمی تو خوشکتر رہے، اولاد آدم دا ہر بشر رہے، ملم یلد دی شرع کرے نہ تو آتا سی ایک صلاح کرے نہ، او جاگ جی میں تو کر تیاری، او نال پہ جی سو سواری، دیدار چاہتی ہے بزم ساری، نبین ملائک تو نوری ناری، تخلیق کی تیسے رل کے ساری، اجادہ پیدا وفا کرے نہ تو آتا سی، یہ نہ ترکہ ترکہ پڑی وئی نہ ہور کے کر سکنا، جبریل فوراً نال نوٹ دے، میں تو میرا مٹھا مدنی آکھے اتنے پاتے کیوں سنے اندہ خالقہ کا نوٹ لکھ، نوٹ کے میں نسرنا اتنی منزل تے مجبوری ہے، میں تو پچھ دینے عرشی سارے، اے چند تے سورج ملک ستارے، او کون پانجن جویڈے پیارے، چواز سنم تیری انتظارے، میں تیرے دشمن سزا کرے نا تو آتا صحیح ایک ایک صلاح، میرے نالا کھاو تھی تو آتا صحیح ایک صلاح کرے، تو صلاح کرنی ہے تو آتا صحیح ایک، تو آتا صحیح ایک صلاح کرے نا، کعبہ قوسین ادنا دی منزل تے نبی ادنا منی میرے قریب ہو، اللہ سائیں محمد نو قریب پیا کرے نا، ایتھے ڈھیر بندے ودن جیڑے سڑ وئی سن، تو نبی نو پیار ایڈا پیا کرے نا، اے کے کرے سن، ایتھے ٹولے بن وئی سن، تو ایڈا پیار نہ کر، با پیار لکا رکھ، کہیں نو دس ہی نہیں بندے سڑ سن، بچے نے ایڈا سر میں انہوں سمجھائیں بیٹھا پتر اللہ جہنم بنائیے جو دے فرشتے چاہ چاہ کے سٹے سن تے آگ لئی سن تے بندے سڑ سڑ وئی سن اٹھتے لوے دا جسموں سی، وہ میرے اکھی کھول کھول کے میں نے وے دھریا، ابو اللہ کہیں نو پیار ہی کریں دا ہے، بچہ پیار دا مگا ہاں کریں دا ہے، کہیں نو میں کہ محمد تے علی نو حسین نو بطول نو انہاں نو چاکساں ہیں، اللہ مہربانی یار بچیاں دے مزاج چاہ گیا ہے، وہ دے جیڑے جلال ہیں کتھائیں تے رک وئی دین، جتے رک دین اسے دا نا تا بطول ہے، کچھ چیزاں جڑی ممبر دے نہیں پڑی ہوئی دیں معذرت نال، اگے چلو دو سطر آنکھاں، کعبہ قوسین عودنا دی منزل تے نبی ارادہ کیتا جتیاں لاما،
کعبے وینا جتی لینا مسجد وینا جتی لینا اللہ دے عرشی گھر دے آگیا جتی لاما یہ پردے جو آواز آئی نہ لائن اللہ نہیں تو میرا ناز ہے ہن بین نمازی تے تو نماز ہے او ہن سائل تے تو فیاض ہے تو محفل نبوی تے سرفراز ہے تو میری وحدت دا مخفی راز ہے یاسین پڑھ کے دفاع کرے نہ تو آتا صحیح ہے میں اس شیر تے کی بلا آپ نو داد دینا واہ واہ دوسرا نہ پہ دی پہ مطلب میری نقل کرنے لگ بن جاؤ جملہ سونا کھنا چاہنا پردے جو آباد آئی میں ہن ناظم علی نظام ہے تو وقتی پہنچے ہیں اکھا تو آمیں جو کچھ تھکان آئی تو کر آرامیں اے فرض میرا ادا کرے نہ تو آت صحیح ایک صلاح کرے نہ ہائے نبی کپڑا لہا کے ڈٹھا بھائی جنتی پھل فروٹ میوے حسن کپڑا لا دے ڈٹھا دنیا ٹھول سوتنیاں روٹیاں جی میں مکے امیں ایمن پکائیں دی آئی مڑ گرما گرم تازیاں ولایت نال ڈٹھا زمین تے دنیا ستی ہوئی ہے چولہے باندھن تازی تے گرما گرم کدو آ گئی ہے جڑے بندے کدی داد نہیں دیتی ہاتھ کھڑا کرو داد دا میں کیوں لاز میں شیر او پیا نا بے بندہ رہ ہی نہیں سکتا داد تو بغیر انہوں دعوت دینی آئی پردے جو آواز آئی حبیب اے جیڑا کھانا تے کو کھوایا ہے کی بلا تو آلے واسطے اے جیڑا کھانا تے کو کھوایا ہے نہ میں ہاں کھاندہ نہ میں پکایا ہے اے دہر بھیجی تے اے مگایا ہے بطول میرا بھرم بنایا ہے سورہ دہر جن لا مکان دا مہمان رہا ہے میں اوندے کیتے ردا بھیجے نہ تو آت صحیح ایک صلاح کرے نہ اٹھئے بھئے ایک شعر قصیدہ تھا پڑھنا میں قصیدہ پردے جو آواز آئیے اداس نہ ہو حبیب میرا اداس نہ ہو حبیب میرا اداس نہ ہو محرمہ دے تھکے ہوئے اجا سائی نہیں لائے سکے میرا اداس نہ ہو حبیب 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 میرا عرش سجا عرش سجایا میں تیری خاطر میں تیری خاطر اتھر آلے بادشاہ واسطے مجلس دے آیا یہ ساری عوام اسی لجے دے گانا ہے انواں کو تینوں داد دے وے اسی دے بیٹھے عرش سجایا میں تیری خاطر میں تیری خاطر تیری تیری خاطر مٹھا مدنی عربی سونیا زلفانا تیری خاطر اداس نہ ہو حبیب تو ایک پردے دے کول بہ کے تو ایک پردے دے کول بہ کے ہاتھ ودایا میں تیری خاطر ہاتھ ودایا ہاتھ ودایا میں تیری خاطر رائے گوائیاں رلیاں ہاتھ انگوٹھی تے لہ جا نبی پریشان ان آیا رب دینا بلارا ویڑے دے
آیت کبرا اللہ وکھائیے اپنی سب تو وڈی نشانی وکھائیے اللہ عرش تے اللہ آپ کوئی نہیں نظر آیا ساڈے نال اس گل تے نہ کوئی لڑ سکدا ہے نہ ضد کر سکدا ہے جو قرآن آدا ہے میں سب تو وڈی نشانی وکھائی اللہ نو ویکھ سکنا تخلیق دا اے قدرت اسے دا کام ہے جدہ چاہوے اپنے آپ نو ظاہر کرے مگر آیت دی شکل ہی کریں دیے ترائے گوانیاں رال ونجن یار بولو کیو یا نہیں ترائے گوانیاں رال ونجن نکاح ہو بیندہ ترائے گواہ بیٹھے ون نکاح ہوندہ ہے نا ترائے گوانیاں ہو من نکاح ہو بیندہ ہے ترائے گوانیاں رشان تے رلیاں تے پردہ جو آواز آئی اے ہاتھ تے مندری زمانے اندر میں خود گواہ تو دے داری اے خدا علی میں تیری خاطر یادان جگ تو نیرلیاں وائد تان پائیاں جگ تو نیرلیاں وائد تان پائیاں جگ تو نیرلیاں وائد تان پائیاں جگ تو نیرلیاں وائد پریشان نہ ہو جگ تو نیرلیاں وائد تان سیداں دی شان پڑی وے تے خوش ہو سن وائد تان پائیاں جگ تو نیرلیاں وائد تان پائیاں میراج کر کے میں عرشاں دعائیاں اے اندر کون پہ ہسدا ہے آواز آئی من نہ لائن نبی دی نہ لائن تو کیوں ہسی ہے سارے دیر ہسا نہیں میں ہی معراج کر آئی ہوں ہن تو اینو منی ہے جے لوڑ پئی تو سمے نو منے سو منے ہے پر دس اللہ تے نبی ملے کی میں ملے کی میں ملے کی میں آگا نصیر بس مرحوم اے لفظ ثواب نہ درن وادیاں بس حبیب نے اللہ کے گلے میں باہیں ڈال دیں تو پھر کیا ہونا تھا بس اللہ کا گلا نہیں تھا نبی کو گلا نہیں تھا آگا نصیب بات پر نہ لائن تو اتھے ہوں اگر نبی دے پیرنج زخم لگنے پہ جو دعا دیتے ہیں قصیدہ لکھ لائے ہوں اب کیا دیتے واہ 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 شیر دے توجہ جتی پاک تو دس جا اللہ تے نبی ملے کی میں نالین جڑی گل اس کی تھی شیر تے وجہ اے پردے تے محروم بیٹھا نبی آ پردے تے محروم بیٹھا نبی آ اے رب بلندا دل لگدا اے نیا پھر آگو کہ میں بھائی پردے تے محروم بیٹھا نبی آ جتی بھیا دیے زہرا دے بابے دیا عرشاں تے شایاں لمبی مجلس ہو گئی پتہ ہی نہیں لگا سیدزاد تو منت نال ٹائم لیا سیداں دی منت کرنا عبادت ہے سلام کرنا عبادت ہے چھویں امام فرمایا کہیں سید نو ویکھو تو میرا منہ ویکھو میں ایک بندے نو پیغام دین دو نا جلے تھوڑا کوئی کام نہ ہوئے نا ہم تو سید ہی ہو کہیں سید دے منہ ویکھ کے تے آکھو اللہ تینوں اس چہرے دا واسطہ
قائد دا بڑا سلا ہے کہیں سید دموں ویک گیا گولا تینو اس چہرے دا واسطہ ہے تینو وہ دا واسطہ جائیں آکھے یہ نو نو ویک مئی نو ویک چار سو نمبر صاحب دی بیان کراں دنیا ودے پھرنے ہیں کی بلا کیویں کر لے دنیا پھرنے ہیں ندیاں نالے نہراں دریاواں دیاں طغیانیاں فلڈ چشمے آبشارے برفانی علاقے جل سمندر دیاں بلندیاں میں وینا نا وت میں اللہ سائیاں تو پانی اتنا بنایا ہے نا لگدا ہے ایک حصہ زمین ہے ترا حصے پانی ہے اتنا ڈھیر پانی تائیں بنائے نہ جو زمین تے کوئی تسا نہ مرے کئی لوڑا اتنا بنا من دی اتنا تھوڑا جا بنا میں آج و کربلا آلے تسے تے نہ مرے نہ خدا دی قسم ہے اپنی فکر بلینا بندے نے میں ڈٹھا پکھی اڈاون والے نو دانے سٹیں دیاں دیگر تو بعد پکھیاں نو سڈے کھلا مجھے لے آ گئے نو سندر ڈھکے میں آکھے کی کیتے انہاں دے پر نو اڈن دے اوہ کہ جلے اندھیرا ونجے نا انہاں نو گھر نہیں لبدا اٹھے کو بیٹا ہی میان مدینہ چکے اللہ دے بنے ہوئے خاص پکھی جتھے جتھے کہیں زندگی دا نیرا ہویا وہ اتھائیں دفن ہو گئے میں آنا جلے ذاکر میں میں بھائی قبلہ ریاض سنشارت وال علیہ نے جملہ ادا کیا بڑا ماریا نے اتنا مردان انہوں نے ماریا جتنا علی دیاں دھیاں نو ماریا نے میں انہوں نے واقعی بڑا ماریا نے علی دیاں دھیاں نو مارن تو بعد وقت زخمہ تے ماریا نے میں آکھیا وجل زخمہ تے مار لیا نے وقت اتنا ماریا نے مار مار کے مار چھوڑے ذکر اے عشق تو بلے سیں جتنیاں محبتن خدا دی قسم میں کربلا لے اندر قصہ کربلا دا میں جی دیگر قصہ مک گیا کہانی شروع ہو گئی دا میں جی دیگر قصہ مک گیا دیگر تو بعد ایک قصہ شروع ہویا جائیں کربلا دے اتو چادر پا کے چھپا دیتا کئی نو میں سمجھاواں کربلا اونوں وکھیندا ہے جتھے مرد مری ون شام غریباں اونوں وکھیندا ہے جتھے مستوراں مری ون اجائی نہیں سمجھا سکیا کربلا اونوں وادن جتھے ایک مری وے تے دعا چھڑاوے شام غریباں اسن وکھیندا ہے جتھے مری ون والیاں ہون چھڑاواں یہ گل اکثر سطر پردے چ رہ گئی ہے بندیاں کی بلا نہیں ڈھیر نہیں پڑھتے کدی سوچے ذاکر نو کہیں آخی ہوئے بھی آج تو مضمون پڑھنا ہے پتھر مارن والا نہ کوئی بانی آتا ہے نہ کوئی ذاکر پڑھتا ہے نہ کوئی ضرورت محسوس کریں ہے دامی والے دیں کہیں نہیں ماریا پتھر نال جلے ادو رسیاں پا کے آندی پئی آئی نا اتنے پتھر مارن جو ایک سپاہی ہے کہ ہن تو نہ مارو بہن پی آدھی مارنا ہے تو کل مار لو آ دن کل کیوں مرایا مار نہیں سس کے رش ڈیر آئی اج بہن گواہ بن بنے جو اس تیرے بیدار نو پمالی تو بعد ہی پتھر مارن نہیں قبلہ بد دشمنی دی میں تو کئی مثال ہی نہیں پی لبھی کربلا تو بعد دنیا تے ظلم ہون دن لڑائیاں ہون دیاں میرے اپنے علاقے جک لڑائی ہوئی آئی جتے عورتا پیرو لا کے دوڑیاں ودیاں نہ آؤ ساڑے مرد بچا لو مرد مکدے وئیں دن بندوقاں پہیاں چل دیاں آؤ عورتا نو کچھ نہیں آدے عورتا ویچائیاں ودیاں نو کوئی گولی نہیں مرے دا
ساڈے مرد چھڑا لو. میں کہتا تانوں کیوں نہیں کچھ جاتے؟ انہاں کہ وہ کوئی بے حیا ہیں, وہ عورتاں نال نہیں لڑدے. اتنا لڑن تو بعد, مارن تو بعد مڑ لاشاں نوں پمال کیتا نے, پمالی تو بعد پتھراں نال مارے نے. پتھراں چ جے لاشاں چھپ گئیاں, ایک دو نال ہس دے کھڑے نے, وکھائیں ہن کیویں ساڈے نال نہیں بلیندی جڑی پیو نال نہیں بلیندی. اج ساڈے نال بلے سی تے پوچھ سی لتھا تائی تھائی آئی لبدا کیوں نہیں. اتنے حصے کیتے نے جو بہن نو نو پاسے انگل کر کے آکھنا پیا سلام علیک یا ابا عبداللہ الحسین. کوئی ایڈی اوکھی پامالی آئی نہ حسین دی, باویں دفن کر کے ٹر گیا آئی مکئی دفعہ پورا سال شام اجرا ہے کہ بھاوے کزی ہی ہوندے رہے, کئی تاریخ نہیں لکھ دی جو کہیں کہہ دی کربلا تو بعد اللہ تو زندگی منگی ہوئے. کوئی علی اکبر تے عباس ایڈی ضرورت نے جدن دے کٹھے نے ایک بہن آکھے نا جی کے کرنا ہے جنہاں نال جیون آئی او مری گئے. ڈلی رات دربار یزید اچ رت کھلن ہوندے تخت او بندے بیٹھے ہیں جائے تیرے چوتھے امام نو دربار اچ خون روئے. سیدا دے آج تک کٹھے ہو کہ نہ بوا میں جدے وینا کوئی جگاون والا کوئی مارن والا کوئی داج لٹن والا کوئی ضرب مارن والا کوئی میرے پیو دی انگل کٹن والا. انگل کٹن تو بعد ہی میرے سامنے تخت کیوں بائے نی قیدی تیرے زنجیر لہن دے آئے. سیارہ دا زنجیر جو لہن دے آپ میں کہنا منجنا ہے آدھے وطن واگ مانگ آدھے کہیں دے نال بنجا باقی روان منا لیاں رہ گئی ہیں. آدھا قیدی نو حوصلہ وے دے زنجیر لہاؤ, سپاہی توک گھل لیں دے توک دلان آئی بیڑیاں بہر آئیاں جھن پہ سپاہی آدھا توک لوے بیڑیاں لمن بوج گھٹ دائے تو جھن پہ آیا دے جہن دے لانے آئے نو مر گئی زندہ آنے جو میریاں کی چھنیاں چومکے آدھی آئی ڈسا میں بابے دی زبار بڑسا یا کوئی دعا کرے نا یار تو سونا سن دے ہو. اس دور چی بہن بھی رانو سونا رومنا سپاہی گڑھڑی رکھی ہے امام گڑھڑی کھولی ہے کیڑی چیز ہے آدھے چابیاں کئیاں چابیاں آدھے ایک سوی چابیاں ایک سوی کہہ دن دیاں چابیاں سیدا دے بارہ دے باقی لے وانا دے کیوں بارہ نو کہہ کرے نا دے بچ جوئی ہے گئی او کہہ دیا محمل کتنے دے وہاں سیدا دے ترائی کافی ہیں قبلہ توارے کان ستھے رہنا آدھا ایک سوی کہہ دیڑے تریونجا کچاوے دیا سواریاں آترائے اٹھا دے کمیں بھائی سے آدھا دعا کر شالا جی دیا وال پمین آدھا کمیں دچان میرے تریونجا کچاوے آلیاں آترائے معاملہ دے پوریاں ویسے
زنجیر لتھے بس ایک بند پڑھ کے ممبر چھڑے زیادہ نہیں پڑھ دنیا دا پہلا ظالم ہے جڑا تخت تے بہ کے پوچھدا ہے زنجیراں تو بعد روندا کیوں ہے کوئی طریقہ دسا طریقہ ہے تے چھڑے نا تیری رات رک ونجے سیدہ دے مینو پتہ ہے تو میری رات کیوں رکنا ہے اگر روکنی ہے تو میں دسے نا آپ روکوے سی رات اکھیاں دی ہے کمینا تو غریب تلا ہو جا او جڑا شام غریباں لٹ جانے مری بھین دادا راجنی سنی نانکی نگری چھنے اتھائیں دو منٹ دے وین زیادہ نہیں کربلا اٹھ دے اے محمل مڑ مڑ گنائیں دے آئین کدی محمل گن لائے مزدوراں گن لائے تو تا کوئی نہیں سنتا پیا جل شام چول سن وتا اب ودا گنے پہلا کہہ دیے جڑا 12 بیبیاں بچا کے زندان چ ایک ایک دے زنجیر بیٹھل دو بیبیاں ہی آ جائیں جنہاں دے زنجیر لا کے رات رو کے دے پیو عباس ہوئے دھیاں کوئی کہہ دندیاں آج چاچا غازی ہوئے آوے کھیا کیوے پیاں لاندیاں ترائے میری پردے دا لڑ ہٹا کے امام شام در ڈٹھا پھپھی دا ویکھنا محمل ٹر پئے شام دے بارو قبر تے آ بیٹھے ہر بی بی قبر تے رنی ہے تے جلے بھیرا قبر نو ہان اللہ کرنا ہے ہاں تا بیٹا بھین قبر تو باہر تیری عمر دے بھیرا اکلے نہیں چھڑی دے میں گیڑا غریباں بھین چھوڑی نیت پوچھ دیا میں جھوک کے کیوں ٹرنا ہے قبر تو باہر جلے باہر آئیے امام بٹن کھولنا دا میرا گالوے گتاوک میرا گوشت کھا گیا ہے میرے سینے دیاں پسلیاں زخمی ہیں سجاد وطن میں نا ہے آپ ہین وطن میں نا وطن دا لفظ ہے بی بی گالے جمائی بھائیں آدھی جدہ چٹیاں والا آنا علاوے تکو ملن مڈی سورا ہے اوہ انو آگو چھوڑے دو رجیندیاں لائے گئے کہے نہیں زنجیر اوہ میں جا رسیاں نال قبر جدبانا اسی اللہ